اسلام گڑھ سائیڈ تو لیبر جیڑی ہے او لئی کے بوٹ جیڑی ہے او آئی گئی ہے میرپور سائیڈ۔ ہن تساں تکنے پے او کہ جتھے کم کل اینڈ کیتا سی نا، اتھے تک ٹاپ اپر جیڑا وا کرین انہاں کی لئی گئی ہے۔ آخری پلر اپر جیڑے آخری سٹیپ ہے جیڑا کھڑے سریے لانے نا، اس نے واسطے جیڑا سریا ہوئے او جائی رہیا ہوئے بیس وچ، تساں تکنے پے او۔ اے ویو تکنے پے او تساں منگلا ڈیم نا خوبصورت جا، اور تکنے پے او تساں کہ تیراکی کری رہی ہے عوام۔ آخری پلر نے بالکل ٹاپ اپر جیڑا نا اتھا وی فولڈنگ لائی ہے نے، اے تکو۔ اس نے اندر فولڈنگ بنانا سٹارٹ ہوئی گئے نے، اے سامنے تساں تکنے پے او۔ جیڑا آخری پلر ہے اس نے اپر جیڑا چھیواں سٹیپ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 17 مئی 2025 اور ہفتے نا دن، اور حاضر آ جناب دوبارہ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ کنی کے۔ اور اج نے ولاگ وچ تساں کی میرپور سائیڈ پر کیا اپڈیٹ ہے کمے نی، او تساں نال شیئر کرساں۔ تساں لازمی ماڑا چینل سبسکرائب کری کنو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تکر پہنچی سکے۔ تاں سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج میرپور نیو اپڈیٹ۔ فائنلی تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ آخری پلر پر جیڑے آخری سٹیپ ہے جیڑا کھڑے سریے لانے نا، اس نے واسطے جیڑا سریا ہوئے او جائی رہیا ہوئے بیس وچ، تساں تکنے پے او۔ اج جیڑا وا اس نے ٹاپ اپر جیڑا حصہ رہی گیا، اتھے آخری سٹیپ ہوسی اور کھڑے سریے جیڑے نا اینڈ تک لگی جاسن، اور باقی جیڑا کنکریٹ پروسیس ہے او وی تساں کی جلی کے دسنے آں کہ کتھے تکر پہنچیا ہوا ہے۔ اے ویو تکنے پے او تساں منگلا ڈیم نا خوبصورت جا، اور تکنے پے او تساں کہ تیراکی کری رہی ہے عوام۔ اسلام گڑھ سائیڈ تو لیبر جیڑی ہے او لئی کے بوٹ جیڑی ہے او آئی گئی ہے میرپور سائیڈ۔ او پانی روٹین وچ جیڑا او اوپر آئی رہیا ہوا ہے۔ جی ویورز، اس وقت ویو تکنے پے او بالکل کولوں، اور سریا جیڑا ہوا ہے او اتھا لئی آندا ہوا ہے، اور اس سریے کی ہن ٹاپ اپر کھڑنے واسطے جیڑا لفٹ سسٹم ہے نا، اس کی ایکٹیو کرن لگے ہوئے ہن۔ موٹر اور اس نے نال لوہے نی تار ہونی ہے، اور اے اتھوں اس نے نال بنسن اور لفٹ چلاسن، تے پھر اس سریے نی جیڑی اک اک لینتھ ہے جیڑی، اسی چائی کے تے ٹاپ اپر کھڑسن۔ لفٹ سسٹم جیڑا تیار ہوئی رہیا نا، جیڑی کہ میں تساں دسی آ موٹر اور اس نے نال جیڑی ہک لاسن رسا چھکنے لا، اے بڑے سریے جیڑے ٹاپ اپر کھڑے کرسن، اس نے واسطے اے تکنے پے او تساں آخری پلر نے بالکل ٹاپ اپر جیڑا نا اتھا وی فولڈنگ لائی ہے نے، اے تکو۔ اور اس لے اے فولڈنگ جیڑی ہے لگن لگی ہے، اور اس نے نال جیڑا اے ہک کرسن اے سائیڈ اور دوسری سائیڈ جیڑی ہے نا، اے اتھا بیس وچ رہسی، اور اس طرح اے جیڑا چلسی لفٹ تے اے جیڑا سریا ہوئے نا، اے اوپر ٹاپ اپر جاسی۔ جی جناب، ہن تساں کی ویو میں کرائی رہیا ڈفرنٹ اینگل توں، اور کل جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ کرین نی مدد نال اس پلر نی سائیڈاں جیڑیاں ہن، او کرسن رنگ، اور اے تکنے پیو کہ اتھا تک جیڑا نا باہر نی سائیڈ اپروں جیڑا ہے او مکمل ہوئی چکیا ہوا ہے، لیکن اندر جانے واسطے تھوڑا جہا مشکل ہے، کیونکہ کرین جیڑی ہے او باہرلی سائیڈ ہی رہنی ہے، اور اندر نے جیڑے حصے نا انہاں کی ہوئی سکنا ہے کہ پینٹ کرنے واسطے انہاں کی اندر نی سائیڈ اپر دوبارہ گو بنانی پیسی۔ پہلی فولڈنگ جیڑی ہے نا، او انہاں لائی چھوڑی سی اور دوبارہ اس نے اندر فولڈنگ لاسن تاکہ اندرلی سائیڈ جیڑی ہے نا، او صحیح طریقے نال جیڑا او رنگ ہوئی جائے، کیونکہ جیڑی ڈولی ہے نا، او باہر نی سائیڈ ہی رہنی ہے اور باہر نے جیڑے پائپ ہیں نا، او صحیح طریقے نال انہاں کل پینٹ کری چھوڑے سن۔ اور اج نا جیڑا سٹیپ ہے نا، او وی دوبارہ شروع ہونے لاوا ہے۔ اے ڈولی نے اندر سارے جیڑے لوازمات ہیں نا، او رکھی چھوڑے ن، اے تکنے پے نا۔ پینٹ شینٹ وی ریڈی کر چھوڑیا ہوا ہے اور باقی بجلی جیڑی ہے نا، او اس نے نال اٹیچ کر چھوڑی ہے، کیونکہ او سپرے موٹر چلنی ہے، تو او سارا سسٹم جیڑا اس نے نال کنیکٹ کر چھوڑیا ہوا ہے۔ ہن جیڑا وا اس سائیڈوں دوبارہ جیڑا اج نی ڈیٹ اچ اے رنگ نا پروسیس جیڑا او شروع ہوئی جاسی۔ اے سارا تساں کم تکنے پے او، لاسٹ پلر نی جیڑی بیس ہے اس نے اوپر، اور سامنے آلی سائیڈ پر جیڑے لمبائی چ سریے لگنے ن، او وی آئی گئے ن، اور باقی جیڑا اتھا شٹرنگ نا سامان وغیرہ او وی اتھا آئی رہیا ہے۔ آخری پلر نی اگر گل کراں نا، تے اج جیڑا وے او چھیواں سٹیپ ہے جیڑا، اس نے اوپر شٹرنگ جیڑی ہے او مکمل کرن لگے ہوئے ن، اور اج شام تک آخنے ن کہ اساں اس کی فائنل کری لیساں، کیونکہ اس کی لاک کرنا پینا ہے اور ویلڈنگ ہونی ہے اس نیاں ساریاں سائیڈاں اپروں، اور جیڑے ہک وغیرہ لائی کے تے اس کی صحیح نال اس نے فکس کرنا پینا ہے، اور اس تو بعد جیڑا ہے اس نے اندر کنکریٹ پروسیس ہونا ہے۔ اور اج اگر اس نے اندر کنکریٹ پئی جاسی نا، تاں چھ سٹیپ ہن جیڑے او فائنل ہوئی جاسن۔ اور اس تو اوپر جیڑا حصہ تساں کی خالی نظر اچھنا نا پیا، اس کی لانے واسطے وی ہن جیڑا او لفٹ سسٹم جیڑا او ایکٹیو کرن لگے۔ لفٹ سسٹم جسلے او ریڈی ہوئی جاسی، تے فیر مڑی کے جیڑا ٹاپ نا جیڑا سریا ہوئے نا، او وی لگی جاسی لمبائی چ۔ اور آخری سٹیپ ہوسی، اور اس تو بعد فیر میرپور والی سائیڈ پر جیڑا ستواں سٹیپ ہے نا شٹرنگ نا، او شروع ہوئی جاسی، اور اس نے اندر فیر رنگ پروسیس ہوسی۔ اور اس طرح ماڑا جتھے تک گیا سا نا اوپر، تقریباً تن سٹیپ ہوسن یا چار سٹیپ، اور اے ساری کنکریٹ جیڑی ٹاپ والی میرپور نی سائیڈ پر فائنل ہوئی جاسی۔ اور اس تو بعد جیڑا پلر نا جیڑا کارنر ہے، اوپروں ٹاپ ہے جیڑی، اس کی کٹ کرسن، جس طرح کہ میں تساں کی دسیا سی۔ اور فیر مڑی کے تے انشاءاللہ ٹاپ نا کم جیڑا او شروع ہوئی جاسی۔ اور اتنی دیر اے جیڑے لوہے نے پلر ہن، انہاں نے اوپر جیڑا کلر کرنے پے، اے وی فائنل ہوئی جاسی۔ اے اپڈیٹ تساں تکنے پے او اج نی تازہ ترین میرپور سائیڈ اپروں۔ کرین جیڑی ہے او ایکٹیو ہوئی گئی ہے، اور اس نی جیڑی ہک ہے او آئی گئی ہے بالکل ڈولی نے اوپر، اور ڈولی نال بیلٹ وغیرہ بنی کندے ن، جس نی مدد نال اے ڈولی چائی کے تے اوپر کھڑسن۔ میرپور والی سائیڈ پر جیڑا بیس آلا کم ہے، او بس آخری مراحل اچ ہے۔ اور اس پلر کی، جیڑے لوہے نے پلر ہن، انہاں کی زنگ تو بچانے واسطے، کیونکہ پانیاں نے اندر ڈبے رہسن، کافی مہینے جیڑا اے پانیاں نے اندر رہسن، اس وجہ تو انہاں کی سیف کری رہن، کیونکہ اے نویں بالکل پلر سن، نیا لوہا سی، اور انہاں نے اوپر جس طرح کلر ہوئی جاسی تے فیر اے زنگ تو جیڑا نا بچی جاسن۔ اے سارا پروسیس جیڑا ہوئی رہیا ہے، اور جیڑا آخری پلر ہے، اس نے اوپر تن سٹیپ ہن جیڑے ماڑے اندازے نے مطابق تن یا چار سٹیپ اس نے اوپر مزید ہوسن، 3 3 میٹر نے، اور جیڑا آخری پلر ہے، او فائنل ہوئی جاسی۔ اور اس تو بعد جیڑا نا او ٹاپ نا کم جیڑا او انشاءاللہ شروع ہوئی جاسی۔ اے ہن بندے بہنے شروع ہوئی گئے نے جیڑے اوپر رنگ کرسن۔ بیلٹ جیڑا وے او اس بندے بنھیا وے، تساں تکنے پے ہو۔ اکثر بندے پھر کمنٹ کرنے کہ جی، جیڑا بیلٹ نہیں بندے آ بندے۔ جس طرح کہ میں تھوڑی دیر پہلے تساں کی دسیا سی کہ لوہے نے پلر کی اندرلی سائیڈ اپروں پینٹ کرنے واسطے دوبارہ جیڑا وے او گو بنانی پیسی، اور گو نا کم جیڑا وے او تکنے پے ہوساں کہ سٹارٹ ہوئی گیا وے۔ مستری جیڑے پائپ آندے نے، اے پائپ ہن دوبارہ لانے شروع کری دتے نے، اور لوہے نے پلر نے اندر دوبارہ تو جیڑا وے او گو بنسی، اور اس نے وجہ اے ہے کہ اس نے اپر کھلی کا بندے پینٹ کرسن۔ اور آخر کار جناب ڈولی جیڑی ہے نا ہوا چ جائی رہی ہے۔ اے مناظر تساں تکنے پے ہو میرپور آلی سائیڈ اپر لوہے نے پلر جیڑے انہاں کی کلر کرنے واسطے، رنگ کرنے واسطے تساں تکنے پے ہو کہ کرین نا استعمال ہوئی رہیا وے۔ اور کرین جیڑی ہے او اس نی مدد نال صرف جیڑے لوہے نے پلر ہن انہاں کی باہر آلی سائیڈ اپروں جیڑا او رنگ کری سکسن۔ اندر آلی سائیڈ اپروں رنگ کرنے واسطے، جس طرح کہ میں تساں تھوڑی دیر پہلے دسیا سی کہ اندر دوبارہ تو جیڑا وے او گو بناسن، اور دوبارہ تو جیڑا وے گو بنانے نا جیڑا پروسیس ہے او وی شروع ہوئی گیا وے۔ ہن تساں تکنے پے ہو کہ جتھے کم کل اینڈ کیتا سی نا، اتھے تک ٹاپ اپر جیڑا وے کرین انہاں کی لئی گئی ہے، اور اس تو اوپر آلا جیڑا مرحلہ وے او اج سٹارٹ کرسن۔ اس جگہ پر ہن ڈولی کی بیلنس کرسن۔ اس سارا پروسیس تکنے پے ہو میرپور آلی سائیڈ پر، جیڑا لوہے نے پلر ہن انہاں کی رنگ حصہ کری رہے ہن، کیونکہ بہت زیادہ ہائٹ ہونے نی وجہ تو کرین نی مدد نال جیڑا باہر آلی سائیڈ ہے اس کی رنگ کرسن۔ فائنلی ورک سٹارٹ ہوئی گیا وے اور تساں تکنے پے ہو۔ پلر نیاں باہر آلیاں سائیڈاں جیڑیاں ہن، او انہاں کی پینٹ کرن لگے ہن، اور جیڑا اس نے اندر آلی سائیڈ ہے، اس نے واسطے جیڑا وے او فولڈنگ بنانا سٹارٹ ہوئی گئے ہن، اور اس فولڈنگ نے ذریعے جیڑا وے او اس نے اندر وار جیڑا وے او کلر ہوسی۔ منگلا ڈیم نے پانی نا ویو تکو ساں، دن ب دن جیڑا اس نے اندر اضافہ ہونا جانا۔ اور میرپور سائیڈ جیڑا وے بن تو تھوڑا ہی وقفہ رہی گیا وے ہن۔ اور اس سائیڈ وی جیڑا نا او مٹی ہن سرکنا سٹارٹ ہوئی گئی ہے۔ اسلام گڑھ سائیڈ آخری پلر پر ہی ورک ہوئی رہیا وے اور سٹیپ وائز جیڑے 3-3 میٹر نے سٹیپ بنی رہے ہن، او فائنل ہوئی رہے ہن۔ اور باقی اس سائیڈ وی تساں کی دسیا سی کہ جیڑے لوہے نے پلر ہن، انہاں نے اوپر رنگ آلا جیڑا پروسیس ہے، او شروع ہے اس سائیڈ وی۔ اسلام گڑھ میرپور اور میرپور اسلام گڑھ بوٹ سروس سامنے تساں تکنے پے ہو۔ کنٹینیو کافی بڑی تعداد جیڑی ہے او روزانہ نی بنیاد پر اتھوں پار آر ہونی ہے، اور اسپیشلی مارننگ ٹائم اور جیڑا چھٹی ٹائم ہونا ہے، شام نے ٹائم پر بھی بہت زیادہ رش ہونا اتھے۔ اور ادھر تیراکی آلے جیڑے نے او سٹل اسے جگہ پر ہن۔ اے اپڈیٹ تساں تکی ہے اج نی میرپور سائیڈ اپروں، اور دوبارہ تو میں تساں کی جیڑا وے او ریکیپ دے چھوڑاں کہ جناب لوہے نے پلر ہن جیڑے انہاں کی کلر کرن لگے ہوئے نے زنگ تو بچانے واسطے۔ جڑیاں سائیڈاں نے اس کی کرین نی مدد نال کلر تو سٹارٹ کیتے ہوئے، اور جڑا اندر والی سائیڈ ہوسی اس نے واسطے دوبارہ تو جڑا اس نے اندر فولڈنگ بنانا سٹارٹ ہوئی گئے۔ اے سامنے تساں تکنے پے ہو۔ اے فولڈنگ جڑی ہے نا، اے توڑو توڑ اس نے اندر دوبارہ تو بنسی اور اس نے اندر بندے کھلی کے تے اس کی سپرے کرسن۔ اور جڑا آخری پلر ہے، اس نے اوپر جڑا چھیواں سٹیپ ہے، او انشاءاللہ اج رات تک مکمل ہوئی جاسی۔ اور اج راتی جڑا اس نے اندر کنکریٹ پروسیس شروع ہوسی۔ اور اس تو بعد پھر اوپر ٹاپ اپر جڑے سریے نا، او کھڑے سریے لاسن اج۔ اور میں تساں کی اگے دسے نے کہ اتھے پہنچی آئے نے اور لفٹ جڑی ہے نا، اس کی ایکٹیو کرن لگے ہوئے نے، اس نی مدد نال سریے جڑے نے اتھے ٹاپ اپر پہنچاسن۔ اور جس لے اے وی مکمل ہوئی جاسن کھڑے سریے، اور پھر اس تو اوپر جڑی اج راتی جڑی کنکریٹ پیسی نا، جڑا تساں کی اے شٹرنگ ہویا حصہ لبنا پیا، اس تو اوپر جڑا او چار سٹیپ ہور لگسن 3-3 میٹر نے، اور آخری پلر نی جڑی کنکریٹ ہے او فائنل ہوئی جاسی۔ اور اس تو اگلا کیا سٹیپ ہے، او وی میں تساں کی اج وی بایا ہوا ہے اور لاسٹ ولاگ وچ تساں کی بایا سی۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ میرپور سائیڈ نی۔ اجے وی تساں اگر ماڑے چینل پر نویں ہو، ماڑا چینل اجے وی تساں سبسکرائب نہیں کیتے آ، تے پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ ڈے 1 تو جڑا رٹھوعہ ہریام برج نی ہر ایک اپڈیٹ جڑی ہے، او ماڑے چینل پر ہے کہ کس طرح اے سٹیپ شروع ہویا سی پہلا اور کس طرح کم ہونا ہونا، اور جناب اج اس لیول پر آئی گیا ہوا ہے، میرپور سائیڈ ہوئے یا اسلام گڑھ سائیڈ ہوئے، اور انشاءاللہ اچھنے والے دیہاڑیاں وچ وی تساں کی اتھے نی کمپلیٹ اپڈیٹ جڑی ہے نا، او تساں تکسو ماڑے چینل پر۔ پانیاں نی کیا صورتحال ہے، او وی تساں کی میں وزٹ کرائی ہے۔ اور اسلام گڑھ سائیڈ وی سیم ایہا ورک ہوئی رہیا ہوا ہے۔ اے سی رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ جیڑی وی مزید اپڈیٹ ہوسی، او تساں نال سب تو پہلے شیئر کرساں۔ اسے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔